ਜਦਾ ਮਤਲਬ ਹੋਣਾ ਢੋਲ ਕੇ ਮਿਲਣਾ ਗੱਲ ਗੱਲ ਦੇ ਕਰਨੀ ਜੀਏ ਉਹ ਭਾਵੇਂ ਜਿਹੜੀਆਂ ਕੌੜੀਆਂ ਕਰ ਲਈਏ ਆ ਉਹਨਾਂ ਕਤਲ ਨਾ ਕਰਨੀ ਸੀਗੇ ਤੇ ਮਿੰਟ ਗਰਜ ਵੈਣੀ ਤਾਂ ਆਖਣਾ ਹਰ ਰੋਜ਼ ਤੇ ਵੱਜ ਕੇ ਕਰਨਾ ਕੀਏ ਉਹ ਸਾਡਾ ਦਰਦ ਬਸਾਰੀ ਲੱਗਿਆ ਤੂੰ ਮੀਆਂ ਤਾਈ ਦਬਾਰ ਬਣੀ ਹੈ ਜੀ ਸ਼ਾਹੀ ਨਜ਼ਰਾ ਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 3 ਨਵੰਬਰ ਵਰੋ ਸਿਤਵਾਰ 12 ਵਜੇ ਦੇ ਸੁਪਰ 3 ਸ਼ੂਟਿੰਗ ਵਾਲੀਬਾਲ ਟੂਰਨਾਮੈਂਟ اگر چودھری کمال الدین گجر محسن فاروق سموٹ اور سردار اختر خان بلوچ کو فائنل کیا بات ہے جی بھائی مدد چار نو کیا بات ہے ویری گڈ ہائے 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 امان ہائے تین افیم بسم اللہ جی نمبر اب کیا چادر چاہ لیا گا ہوں یہ ککڑی بنیا بیٹھا پتا نہیں ہے میں لیٹ ہو گیا کرا کروں رہا کرا کوٹ کہہ دو کھڑ رہا فرنٹ آ گیا
بولا بولا بسم اللہ کیا بات ہے رانی والے لباد بولا سر بولا بھائی بولا تو جا کے پہلے کو کچھ بھی جا کے تھا ہیلو لالا جی سموکے سر جی پلیز کیا بات ہے کیا بات ہے فوکس نہیں بڑا دپیا بہت سروس موڑے آئیے کیا بات ہے ویری گڈ کیا بات ہے زندہ باد ویری گڈ بولا واہ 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 سر واہ زندہ باد ویری گڈ واہ سر واہ زندہ باد جھنڈی لا چڑھتا تھا زندہ باد